لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2020-يىل 12-ئاينىڭ 4-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ۋول كوچىسى سازلىقىنىڭ سۇ مەنبەسىنى ئۈزۈپ تاشلاش ئۇرۇشى، پۇل مۇئامىلە ئۇرۇشى باشلاندى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 3-كۈنى جۇڭگو نەزەرى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى، ئاپتورى شەن جاۋلۇڭ. يېقىندا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە چەت ئەل شىركەتلىرى توغرىسىدا بىر قانۇن لايىھە ماقۇللاندى. بۇ ماقالە شۇ قانۇن لايىھە ماقۇللىنىشتىن بۇرۇن تەھلىل قىلىنغان ياكى تەييارلىق قىلىۋاتقاندا تەھلىل قىلغان، شۇ قانۇن لايىھەنى تەھلىل قىلغان ماقالە، ۋەتەنداش. مەن سىلەرگە ئۇ قانۇن لايىھەنى ئاڭلاتماي تۇرۇپ، ئەۋۋەل تەتقىق قىلغان ياكى تەھلىل قىلغان ماقالىنىڭ مەزمۇنىنى سىلەرگە تاپشۇرماقچى بولدۇم. بۇنى ئاخىرىدا كۆرىمىز، ۋەتەنداشلار. ماقالە مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى، ئاۋام پالاتاسى بۇ قانۇن لايىھە مۇھاكىمە قىلىنىشى كېرەك. بۇ قانۇن لايىھە چوقۇم ماقۇللۇقتىن ئۆتەمدۇ؟ چۈنكى بۇ قانۇن لايىھەنى ئوتتۇرىغا قويغان ئىككى نەپەر كىشى، بىرى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى، يەنە بىرى دېموكراتلار پارتىيىسىنىڭ ئەزاسى. يەنى ئىككى پارتىيەنىڭ ئورتاق تونۇشى بىلەن قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇلدى ۋە ئاۋازغا قويۇلدى دېگەن سۆز. بۇ ئۈچىنچى كۈنى شۇنداق بولدى، تۆتىنچى ۋە ئىككىنچى كۈنى شۇنداق بولدى، ئۈچىنچى كۈنى قانۇن لايىھە ماقۇللاندى، ۋەتەنداش. مۇشۇ كۈنلەردە سەن كاللاڭدا بىر سوئال قويۇپ قويدۇڭمۇ؟ مۇشۇ كۈنلەردە، كەچۈرۈڭلار، سەن كاللاڭدا بىر سوئال قويۇپ باقمىدىڭغۇ دەيمەن. نېمىشقا مۇشۇ كۈن، يەنى نېمىشقا بۈگۈن؟ ياكى نېمىشقا مۇشۇ ۋاقىت نۇقتىسىدا؟ بۇ ئىش مەنىلىك بولۇپ تۇرۇۋاتامدۇ؟ ئەگەر سىلەر مېنىڭ بۇنىڭدىن بۇرۇن قويۇپ بەرگەن تور فىلىمىمنى كۆرگەن بولساڭلار، دونالد ترامپنىڭ ئومۇميۈزلۈك ئورۇنلاشتۇرۇشىنى چۈشەنگەن بولساڭلار، سەن بۇ ئىشلاردىن قىلچىمۇ گۇمان قىلمايسەن. ئەلۋەتتە، مەنمۇ بىلىمەن. بەلكى سەن بۇنىڭ ئىچىدە نېمە ھېكايىلەرنىڭ بارلىقىنى بىلمەسلىكىڭ مۇمكىن. بۇنىڭ ئىچىدە نېمە ھېكايىلەرنىڭ بارلىقىنى بىلمەسلىكىڭ مۇمكىن. چاتاق يوق. ساپ ئۆزىچە ئاپتاپپەرەس چاقىدىغان كىشىلەر شاد-خۇراملىققا چۆمگەندە، ھېچ بولمىغاندا مېڭە ھۈجەيرىلىرىدىن بىرەر تالنىڭ ھالاك بولۇشىدىن ساقلىنىپ قېلىشى مۇمكىن. بىرەر تال ھۈجەيرىنىڭ، مېڭىسىدىكى ھۈجەيرىنىڭ ھالاك بولماي ساقلىنىپ قېلىشىدىن ساقلىنىپ قېلىشى مۇمكىن. بۇ ئىشلار ئاللىقاچان بەلگىلەنگەن تەرتىپلەردۇر. مۇھاكىمە قىلىدىغان نەرسىلەرمۇ ئاللىقاچان يېزىلىپ بولغان تېئاتىردۇر. بىۋاسىتە نىشان، جۇڭگو كومپارتىيەسىگە، ۋاشىنگتون سازلىقلىرىغا سۇ قۇيۇپ بېرىۋاتقان جۇڭگو كومپارتىيەسىگە قارىتىلغان. يەنى ۋول كوچىسى پۇل مۇئامىلە گۇرۇھىنىڭ، پۇل مۇئامىلە مالىيە گۇرۇھىنىڭ ئامېرىكىدا مەبلەغ سالغۇچىلارنىڭ مەنپەئەتلىرىنى قۇربان قىلىش بەدىلىگە جۇڭگو كومپارتىيەسىنىڭ قولىدىن دوللار يۇلۇپ ئېلىش مەنبىيىنى ئۈزۈپ تاشلاش نىشان قىلىنغان. يۇقىرىقى بەلگىلەنگەن ماقۇللۇقتىن ئۆتكەن دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىدا ماقۇللانغان قانۇننى مۇشۇنداق تەسۋىرلەۋاتىدۇ. دۆلەت مەجلىسىدە مۇھاكىمە قويۇلغان قانۇن لايىھەدە مۇھاكىمە قىلىنغان مەسىلىلەر بارلىق چەت ئەللىك مەبلەغ سالغۇچىلارغا قارىتىلغان. ئەمەلىيەتتە بولسا، بۇ مۇھاكىمە قىلىنغان مەسىلىلەرنىڭ مەخسۇس جۇڭگو كومپارتىيەسىگە قارىتىلغانلىقىنى كىم بىلمەيدۇ؟ ئامېرىكا دېۋال كوچىسى پەقەت ئىككى دۆلەتنىڭ بازارغا چىققان شىركىتىگە ستاتىستىكىلىق مەلۇم قىلىش ئورىگىنالى تاپشۇرماسلىق ئىمتىيازى بەرگەن. ئۇ بولسىمۇ جۇڭگو شىركەتلىرى، يەنە بىرى ئىسرائىلىيە شىركەتلىرىدۇر. مۇشۇ يەرنى مەن چۈشەندۈرۈپ قوياي، ۋەتەنداش. بۇ يەردىكى ئىمتىياز نېمە؟ بۇ شىركەتلەر بازارغا چىقتى. ئىسرائىلىيەنىڭ بىر شىركىتى، ئەمدى ئامېرىكىنىڭ دوستىغۇ. ئىككىنچىسى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ بىر شىركىتى ئامېرىكىدا بازارغا چىقتى. بىرى، بۇلارنىڭ ھېساباتى نېمە؟ تاموژنىدىن قانداق كىردى، قانداق چىقتى؟ تىجارەت جەريانى نېمە؟ ئەڭ مۇھىمى، بوغالتىرلىق كەسپى نېمە؟ مۇشۇ مەسىلىدە سۈرۈشتە قىلمايلا ئۆز مەيلىگە قويۇۋەتكەن دېگەن گەپ. ئۆز مەيلىگە قويۇۋېتىش بۇ يەردە ئىمتىياز بېرىلگەن دېگەن گەپ. دىققەت قىلدىڭىزمۇ، ۋەتەنداش؟ تاپشۇرماسلىق ئىمتىياز، ئورىگىنال تاپشۇرماسلىق، ستاتىستىكىلىق ئورىگىنال تاپشۇرماسلىق توغرىسىدا ئىمتىياز بەرگەن. ئۇ بولسىمۇ جۇڭگو شىركەتلىرى، يەنە بىرى ئىسرائىلىيە شىركەتلىرى. نېمىشقا بۇنداق ئورۇنلاشتۇرۇلىدۇ؟ ئىسرائىلىيەگە كەلسەك، سىلەر ئەقىللىق كىشىلەر بىلىۋالىسىلەر. ۋول كوچىسى كاپىتالىستلىرىنىڭ 80 پىرسەنتى جۇيىشلار، يەنى يەھۇدىيلاردۇر. ئىسرائىلىيە شىركەتلىرىگە مۇنداق ئاسانلىق تۇغدۇرۇپ بەرمىسە، كىمگە ئاسانلىق تۇغدۇرۇپ بېرىشى مۇمكىن؟ بۇ تەبىئىي شۇنداق بولىدۇ. ئۇنداقتا سوراپ باقايلىكى، ۋول كوچىسى نېمىشقا جۇڭگو كومپارتىيەسىگە بۇنداق ئاسانلىق تۇغدۇرۇپ بېرىدۇ؟ مەن بۇنىڭغا كونكرېت سەۋەب ئىزدەپ تاپالمىدىم. پەرەز قىلسام، سابىق پىرېزىدېنت كلىنتون دەۋرىدىن باشلاپ بەلگىلەنگەن جۇڭگو كومپارتىيەسى بىلەن ئۇچرىشىپ، جۇڭگو كومپارتىيەسىنى ئۆزگەرتىش ئىستراتېگىيىسىگە ئازراق مۇناسىۋەتلىك. مەسىلەن، جۇڭگو كومپارتىيەسىنى دۇنيا سودا تەشكىلاتىغا ئېلىپ كىرىش دېگەندەك. ئۇ چاغدا جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئامېرىكىغا كېلىپ بازارغا چىقىدىغان شىركەتلىرى يوق دېيەرلىك ئىدى. جۇڭگو گەي، جۇڭگو گەي، بايچى جۇڭگو گەيگۇ، يەنى جۇڭگو گەي پاي چەك شىركىتى بىر نەچچە شىركەت ئىدىلا، خالاس. ھازىر ئەمدى چاتاق بولدى. سودا تىجارەت ۋە مەبلەغ سېلىش ئارقىلىق ئامېرىكا جۇڭگو كومپارتىيەسىنى، يەنى بۇ ئالۋاستىنى بېقىپ، ناھايىتى زور بىر مەخلۇقاتقا ئايلاندۇردى. داۋامىنى ئاڭلايسىلەر، ۋەتەنداشلار.